овозхони номдори амрикоӣ Энди Бирсак мегӯяд, вақте танҳо мемонед ё худ аз коре дилтангед, дилхоҳ мусиқиро баланд карда каме рақсу бозӣ кунед ва бубинед ки хушҳол мегардед. Воқеан ҳамчунин аст. Ман аз таҷрибаи худ мегӯям. салом ба ҳамаи он нафароне ки бо шабакаи мо пайваста барномаҳои моро тамошо доранд. ин барномаи як тарона аст бо ҷолибтарин маълумот атрофи суруду таронаҳои асил. ҷавонӣ айёмест бебозгашт. Давраест ки инсон баҳри расидан ба мақсаду орзуҳои хеш ҳамеша дар талош аст. ҳамин аст ки ҷавониро давраи ҳассостарини умри инсонӣ меноманд. аммо ҷавонӣ бо ҳама шириниҳош зуд даргузар аст. ҷавонӣ рафт. ин аст суруде ки имрӯз дар барнома атрофаш ҳарф мезанем. бо дархосту пешниҳоди сершумори дӯстдорони ин суруд имрӯз дар барнома мо тасмим гирифтем атрофи ана ҳамин суруд ба шумо маълумот бидиҳем. марҳамат, тамошо кунед. چه سود از زر علا یاری زرافشانی جوانی را چه هست از طلع شوخی بدخشانی جوانی را چه دانا بود چه زیبا بود چه جویا بود اما زود به نادانی به حیرانی و سرسانی جوانی را به نادانی به حیرانی سرسانی جوانی را. من سال 1998 از زنده‌یاد استاد لایق شیرالی بزرگ خدا رحمت کند همین شعر گرفتم و استاد گفتم که استاد خیلی بعد یک دو سه روز من آهنگ بسته این سرود میخوانم و بار اول استاد عبدالحمید صمدوف، استاد لایق رحمتی، استاد کمال نصرالله، نظام قاسم و دیگران در خانه من می نشستیم و من همونجا یک خودم خوراک پخته ایستاده بودم. و استاد لایق گفتن که بچه همین خوراک پزی تمام بیا یک دو سه تا خوان. و من برآمدم و یک ساز داشتم، ساز یک اسباب بسیار آوازش تازه جرنگاستی بود و همون کدی همین سرود جوانی رفته من خواندم بار اول در نزد استادا. و استاد لایق گفتن که همین سرود در حقیقت شعر آهنگش یافت است بچه میگفتن و این باوری دارم گفتن که برای مردم برای خلق بسیار هم چیزی جالب و آوازدار می شود این سرودت. با خواندم چند وقت گذشت که یک دم شدم با گفتن یک بار دیگه هم نخوان. با این دفعه سال دیگر تر کرده با نازکتر کرده خواندم. پورا بسیار معقول شد و همین سرود بعد من سر کردم در تالارها خواندن در برنامه‌های کنسرتی و در رادیوی تاجیکستان ما ثبت کردیم و به همه شنونده‌های عزیز این پسند آمد و همین که راهی همین سرود گشوده شد. خب واقعا سرودهایی هستند که در خودشان حالت‌های بسیار مؤثری روحانی انسان افاده میکنن. سرودهایی هستند که درد انسان افاده میکنن، سرودهایی هستند که نشاط انسان افاده میکنن، سرودهایی هستند که هدفهای برانگیختن جامعه را دارند. خیلی هر سرود هدف خودش البته دارد. در بین این سرودها سرودهایی هستند که وقتی که متن سرود و آهنگ به همدیگر خیلی طبیعی به هم می آیند و به تا حد اعجاز می رسند. این خیلی سرودها خیلی کم هستند، نهایت کم هستند، اما این خیلی سرودهایی هستند که یک سرود یک اعجاز است و ماندگار می شود. این خیلی سرودهای جاودانی هستند. بدونید در مورد سرود جوانی رفته متن استاد لایق و سرود افضل شادی از همون میتوان گفت که از همون زمره سرودهایی هست که در دل مردم جا شده است و محبوبیت بی نهایت بلند دارد در بین خواننده ها. چی دانا بود چی زیبا بود چی جویا بود اما زود به نادانی به حیرانی و سرسانی جوانی را به نادانی
آسانی جوانی را من راستی که استاد لایق وقتی که شعر جوانی رفته به من دادن، من یک دو روز کفتم، چند خیلی آهنگای کفتم زدم نشد. بعد یک روز پیش از همون تشریف استاد و دیگر استادا همین آهنگ برآمد. کم داد من این تلفنم ماندم و ثبت کردم که با یکی گم نشود. دلکش برآمد. تیز ثبت کرده گرفتم و دو سه بار پیوسته گوش کرده در کلم نشست همین آهنگ در سرم شیشت. و بعد وقتی که استادا آمدن الکی من یک روز بعدش ازیاد کردم. من شعر بسیار تیز ازیاد میکنم. چیزی که در آهنگ در آمد و همون زیبایی همون آهنگ دلکش بودن سرود و آهنگ من همیشه جستجو میکنم. استاد افضلشو هم آهنگ و هم متن رو با هم آوردن، آشتی دراندن. یعنی که متن با آهنگ گفتگو دارن و سالهای اخیر فکر میکنم که در فرهنگ تاجیک، در موسیقی تاجیک متاسفانه چنین ترانه ها کم پیدا شدن، کم تولید شدن از جانب هنرمندان و جوانی رفت یکی از ترانه هایی است که فکر میکنم که در فضای تاجیکستان سالهای زیاد بالافشانی میکنه. زیرا که الکی ببین در دل کوچکی حتی نورسان کودکان هم راه یافته است و آنها نیز هر کجا این ترانه رو میسراین، تغنی اندازی میکنن و حتی هر نفری که با شوخی آمیزانه هم با اون اگر بگوید که خوب با مویهای سرت سپیدی دمیده جوانی رفت میگویند. یعنی که عباره ای است که افادهگری فکر میکنم هر دور و زمان است و واقعا استاد افضلشو توانستند که یک سرودی برای این مردم آفرند که سری زبان ها باشه، در دل و دیده مردم ما جا گرفته است. البته هر یک شعر تاریخ ایجادی خود را دارد و به شاعر الهام نیز هر گونه درس می‌دهد. شعر جوانی رفتی لایق شیرعلی در کدام لحظه ایجاد شده است کسی نمی‌داند، اما مسلم است که این یک نظری بود به جوانی، به لحظه شیرین و گوارای شاعر. اگر شاعر در سطح بلند ایجادی باشد و ملکه بسیار بلند داشته باشد، شاعر می‌تواند با فرمود سراینده عیناً همین خیلی متن طبیعی بلند ایجاد کند. این شاعری این هر کس نمیتونه کند، لیکن شاعری که اونقدر الکی مثلا اصول میتونستن گوید که من این موضوع تید شنونده نویسان شما بتیان، این هر کس نمیتونه. لیکن در این مورد جوانی رفت این حالت استاد لایق است، اصلا حیات استاد لایق است، اصلا تمام حالت روحانی تمام حیات استاد لایق در همین شعر تجسم شده است. در همین جوانی رفت، در همین منظره، در همین معنا، در همین حسرت، در همین درد، در همین نمیدونم هر واژه‌ای که از دل میبرد اینجا میتونید همراه کنید. من سرود جوانی رفته از بین همون شاهدش گرفتم، یعنی جایی که به مردم پسند شد. البته شعر استاد لایق همش خوب است، همه مصرع‌های زیبا است. من گمان میکنم که این سرود یگان ضرورت ندارد که یگان سراینده دیگر سراید آهنگ بندد، چون که اینجا همه چیز در سطح بلند و اعجاز است چنان که گفتیم و از این بهتر نمیشد، چون که این یکم این اول است، تازه است، تر است و به هم دیگر بسیار سازشی عالی جناب کردگی است. من مثلا هر باری که شنیدم این سرود در جای کسی دیگر قبول کردن نتوانستم، چون که این سرود الکی حاجت به تکرار ندارد. سرودهایی هستند که میتوان تکرار کرد، در کار است که تکرار کنید خونید، لیکن سرودهایی است که اونها الکی
مثل اینکه یک حجت شخصی همه سرانده و همه شاعر شدن. اونا ما حقوق نداریم که گیریم از نام خودمون مثلا یگانجا راه سپار ما استفاده بریم. الا یاری زرفشانی جوانی رفت چی هست از لعل ای شوخی بدخشانی جوانی رفت. چون این شعرهایی که از ببین استاد لایق شیرالی چقدر دردهای خودشو نگفتن که او بدخشانی است، زرفشانی است، ختلانی است. عمر کی رفت، سپیدی ها که دمیدن، آژرنگ ها که بر روی آمد، تمام اون دوره را فقط در یادگوشه های خاطرت میموند، فقط اون دوره ها را پیش رو میبره و چون گذشت روزگار افتان و خیزان آدم رو به پیری میبرد و هر یک چنین نازکی ها میتواند که تو رو اندوگین سازد، اشک چشمانت میریزد، اون زیبایی های دوره گذشته پیش نظرت میباید، اون دوره های مکتب خانی، دوره های دانشجویی، این دوره های طلایی هر نفرند که این در خاطره ها میموند و این وقتی که این سرود هرگاه سراییده می شود یا که توسط رادیوها یا تلویزیون از جانب این استاد گرامی سراییده می شود یا به نمایش گذاشته می شود، واقعا ما یک به همون دوره جوانی، به همون دوره های طلایی رو میاریم. سرود جوانی رفتی افضلشاه شادیев سرود است که همه خرد و بزرگ دوستش می‌دارند. نوابسته از آن که سرود از رفتن جوانی قصه می‌کند، اما هستند سراینده نورس و جوانی که این سرود را می‌خوانند. هنگام پیدا کردن معلومات پیرامون همین سرود ما از سامانه اینترنتی این گونه نوارها را پیدا نمودیم که الحال منظور شما می‌گردانیم. چه سود از زر علا یاری زرافشانی جوانی را چه هست از لعل شوخی بدخشانی جوانی را چی دانا بود چی زیبا بود چی جویا بود اما زود به نادانی به حیرانی به سرسانی جوانی را به نادانی به حیرانی به سرسانی. این سرود نه تنها اونهایی که جوانیشون رفت از دوست می‌دارن، خودی جوان‌ها این دوست می‌دارن. انا همین بلکه جوان‌ها از همه بیشتر هر جایی که افضلشاه رفت من بارها دیدم میگن که سرود جوانی رفته خوانید. من حیران میشم میگم که اوخی این سرود مثلا مردمی کمتر سالش رفته جوانیش رفته استاده شاید که باید دوست دارن طلب کنن، اما این سرود یک اعجاز دارد، هم جوان هم کهنسال همه را به خود میکشد. این سرود من در شهری باستانی سمرقند بودیم. ما یک معرکه به دعوت کردن همچون مهمان. ما از در تویخانه در آمدیم. خیلی سمرقند بسیار یک شهری زیبا است و در همونجا ما برده یک جوی نظم شنونده مهمان ها خوش آمدیتون گفتن. حافظی که در همونجا سرود میخوان هوای همین سرودش یک سرود خوانده ایستادهش همین خاتمه داد و از جوانی رفت سر کرد که بعد خلق خرسه زد. همین خرسه مردم کردی بعد جوانی رفت خوانده ایستاده از حافظ مردم خرسه زده ایستادن. من تکلیف کردن که بروید هم آواز شوید. بعد من برآمده همه شاگرد کردی دوام سرود همراه خواندیم و بار دیگر مردم طلب کردن خود اکای افضلشاه خوانند. با من موسیقی‌های سمرقندی بچه‌ها نواختن، من خواندم و بسیار برای من یک خوب بود، یک لحظه خوب بود. بیگفتی تلخ و دردی نامه‌های سوزناکم را خطی بطلان زدی شیرینی خطلانی جوانی رفته خطی بطلان زدی شیرینی خطلانی جوانی رفت. هر هنرمند چون عسکری قطاری که آرزوی جنرال شدن داره، هر هنرمندی که واقعا یک استعدادی فوق‌العاده و یا استعدادی طبیعی یا مادرزادی دارد حتما باید بکوشد که به جای برسد و اون زمانی که باری اول گام می‌نهی روی صحنه و یا روی هنر رو انتخاب میکنی، تو یک نوع حالی رو میمونی که
навбад бояд нафаре туро нигоҳубин кунад, нафаре туро парвариш кунад, нафаре дар зиндагият роҳбалад бошад. ва фикр мекунам ки устод афзалшо мактаби хеле мондагори устод ҷурабек муродовро гузаштанд ва устод ҷурабек мурод тавонистанд ки дар ҳамин мактаби худ чунин як ниҳоле парвариш кунанд ба монанди афзалшои шодӣ ки имрӯз хушаи сербореро мемонанд. яъне ки ҳамон афзалшо дар мактаби худ бо чандин шогирдони худро ба камол расондааст ва имрӯз бори ҳунарро бар дӯш дорад. афзалшо шодиев дар тӯли фаъолияти эҷодиёташ сурудҳои хушу хотирмон зиёд хонданд, аммо суруди ҷавонӣ рафти эшон мондагор аст. ҳар як навраси бузургшуда афзалшо шодиевро бо ана ҳамин сурудаш хуб дар хотир доранд ва агар гӯем ки афзалшо шодиевро дар байни ҷавонон маҳз ана ҳамин таронааш маъруфу машҳур намуд, хато нахоҳем кард. воқеан мардуми тоҷикистон дар қариб 20 соли охир гӯем агар хато намекунем суруди ҷавонӣ рафти бандая бисёр хуб пазируфтанд ва ниҳоят зиёд эҳтироми баланд мардум нисбати ҳамин суруди ман ба ман пайдо карданд. ва як хел вақтҳо мешавад ки суруд барои ҳофиз, барои овозхон бисёр як роҳкушо мешавад, раҳнамо мешавад. дар ҳамин ибораи ҷавонӣ рафт як ҳолати дарднок, ҳолати муассир, ҳолати пур аз нишоту ғуссаю ҳасрат, ҳолате ки дар вай тамоми ангезишҳои зиндагии инсон таҷассум меёбад. ҷавонӣ рафт. як худи ҳамин ҳатто шояд ки матни дигарам дар кор нест. як худи ҳам мегӯяд ки ҷавонӣ рафт, аллакай инсонро ба тахайюл мебарад, аллакай инсонро парвози фикраша баланд мекунад. шумо чӣ чизҳое ба ёд намеоред ва чӣ чизҳои пеши назаратон ҷилвагар намешаванд. ҷавонӣ рафт, тамоми ҳаёта пеши назар меорад ва ояндае ки мубҳам аст пеши назар меояд. ана ҳамин эҷози сухан, эҷози суруд дар ҳамин маврид ҳамин аст ки ҷавонӣ рафт худаш бар сари худаш аллакай инсонро омода мекунад ба шунидани оҳангу суруд, худи ҳамин вожа. лекин вақте ки дар ин суруд дар иҷрои бисёр пуреҳсосу муассири афзалшои шодӣ дар ин маврид медоед суханҳои ҳамон мавриде ҳаст ки суханҳои устод лоиқ бо оҳанги афзалшо воқеан омезиши бисёр баланд ёфтанд. چه سود از زر علا یاری زرافشانی جوانی رفت چه از لعل ای شوخی بدخشانی جوانی رفت چه دانا بود چه زیبا بود چه جویا بود اما زود به نادانی به حیرانی به سرسانی جوانی رفت گذشتان لحظه شیرین شکستان کاسه زرین کجا آن کاسه و آن کاسه گردانی جوانی رفت بگفتی تلخ و دردی نامه های سوزناکم را خطی بطلان زدی شیرینی خطلانی جوانی رفت خطی بطلان زدی شیرینی خطلانی جوانی رفت جوانی رفت. афзалшо шодиев аз зумраи ҳунармандонест ки аз эҷодиёти шодравон лоиқ шералӣ сурудҳои зиёде сароидаву муваффақ шудааст ва албатта ин ҳамкориро санъатшиносон ба тавъами рӯҳу равони ин ду чеҳра зиёд рабт медиҳанд. дар ин миён суруди ҷавонӣ рафт истисно нест. хуб бинандагони азиз, дар ба анҷоми барнома ҳамин таронаро ба пуррагӣ манзури шумо мегардонем. хайр, то дидори баъдӣ.
بروی رهگلی پشمرده دیدم لگد مال است و می نالد نهانی زمان زبی کاکل بودم اکنون جوانی و جوانی و جوانی بیدیدم نان پرست بالی کبوتر به دستی مادرم با به زبانی بر روی نام زده هر بار میگفت جوانی و جوانی و جوانی جوانی گرچه در هر کاری خیره و مثلی پندی سعدی جاویدانی ولی آن کیست که هرگه نگوید جوانی و جوانی و جوانی ولی آن کیست که هرگه نگوید جوانی و جوانی و جوانی زر علا یاری زرفشانی جوانی را چه هست اصل شوخی بدخشانی جوانی را چی دانا بود چی زیبا بود چی جویا بود اما زود به نادانی به حیرانی به سرسانی جوانی را به نادانی به حیرانی سرسانی جوانی را گذشتان لحظه شیرین شکستان کاسه زرین تو جا آن کاسه و آن کاسه گردانی جوانی را دی گفتی تلخ و دردی نامهایی سوزناکم را خطی بطلان زدی شیرینی خطلانی جوانی را خطی بطلان زدی شیرینی خطلانی جوانی را شد نه مخزنی را رهزنی برهو جوانی رفت ای سبزینه میدانی جوانی رفت ای سبزینه میدانی جوانی رفت